منی پشت و پناہ کرو واللہ بیعت کے جب طبیہ ہفت کلندر ہما لوگ دفاع کے مرد نیزگار صدا کشت فقیراں حکم ستار بگشتیں لوگ بانک ماوتیں وار منی شوہر بیاری یک سری دار سرو بڈیں کرو بانسور و بازار ببارتے نیادیا کھایا ہری دار دودر رگیش نبند مرد کدار میں شپا شام کنے صحبہ اناوار شو برے میاں فقیراں دیں پہ بازار شو برے میاں فقیراں اوست خانہ شور ادا بدیاں بٹ بریان گوشت نانا نی جواب گردنت فقیراں ہنچنانا کہ میں شام گوں شما کو مہربانہ نی جتے فکر برکتے پیش دکان بدے بکال منا یگما جویندان کہ منی لوگا اتکگن درویش مہمان نی بگوش گورا ٹگل اے مرد نادان اشان بل و بیار منی پیشی کے ماما اسی بلے گشاد کن گور بگمان بلوچی وادہ گوما بکن تران اگن سر صحبہ من آورتن تی یگمن دان گڑ منی جان گوشتا ببر سرے بان تی بلوچی وادہ گورا کتا تران بداد گورا ہما یگمن جوین دان جتاں بڑا تچاں بھی دیں پلوگا تنی نشتے جنین جلدی شام دے فقیران بتیلین سرا لج و میاران فقیر نی سیلاب کتاں آ مہربانہ کتے رسقت ربتن دیں پہ بران نی ہمیں شپا نی واب نکبتا مرد حیران کہ صباحی شاہ کنتے روچ یگدان میں کجا کارن دیا ہے گوردانا درد کا روچ ناگہاں پہ حکم فرمان نہ درد کا ناگہاں شخصی چباران بے بستیاں ہی چادرہ یگمن جوین دان پیدا تیننتی پہ دست مرد حیران شی جتن دان بڑا تچاں بھی دیں پہ دکان جتن دان بڑا تچاں بھی دیں پہ دکان نی بزرگتیں چانکوئے گورا چھ دکان بگتی مرد کے ہر دو باز کان استی گور مکوش چورو مکم نی چکان نی بوریں ہرچی بکن شریعت دیوان تی دان ما آورتگاں نی توشی سسا رود رائی بیارے رود رائی نبیتن کم بیوالے نی ما آورتگاں گوشی نما گوشتا تی کلوٹا شی شریں بوریں ہرچی بکن شریعت دیوان شی بزرگتیں چر کی گورا و تہار شی سرابی بلوچ نی راہ دربار سرو رندہ شتان دیں پہ قاضی بلے خدا بند بدترین کار باز سازی بدیتے نے ہوشترے متاہ پال در پلہ کتے کوکار و حقال ہمیں ہوشتر شتیں چاہتا سرا جھال درد کا ہوشترے واجہ پیاگرند میار منچیں اے مرد نارند بغیر دستہ ہما پشت پدا بند گلٹ و چابکا مردی کتا جان استی منی دستان ببوج اے مرد غازی خدا بند بدترین کار باز سازی برے ہرچی بکن شریعت قاضی اگر شریعت قاضی تی وشتر من سردا منتر دیانے اسی سر رندہ شتن دیں پہ قاضی نے سہ کز بیتاں شتان یا جاہدہ پیتے مرتا صاحب راتاں و آوازار اسوشی مال ترگونے اسی ترگونے اسی ترگونے اشیا گوش کے شمپت مال من دیتا کو بنا کر لیں شو برے بیار دوستا چوکیں حفظ دین رہوار من شو مالا درکن دیاں اشن دو حفظ آؤ یکی یہ سوار بھی یکی ہم ابراتاں یکی سوار بھی شوتاں پھر رکابے داتگا نریان بندوار جتا حفظہ سکندر حکم ستار یہ سکندر کا حفظہ جا مو آدھگ براتاں پدا شیر دے گئے تمہیں برات کشتا اسی شمبرات من نکشتا ہرچی برنے شریعت من سرداتے من شمبرات بدلا دیاں اسی سرو رندہ شتان نہیں دے پکاتی نہیں چار کس بیتاں شپا شتان یا جاہدہ من سیرے ہاں ہمیں شیرہ بٹی گتے وارتے ہو شپا وقتاں تو ایونی واب نکن چمودہ اسی سکم سربان چمودہ بستی کو پہ حکم رحمان دن نکنے دو مردمان دیگے وانی چیرہ وقتگاں اشان یکی سرا کاؤ ای دیگر ہاں یکی مو شکی یکی مو آبادی امرہی پادا اشیا پدا ری دیگے اسی منا مکوش بریں ہرچی بکن شریعت دیوان نی پانچ کس بیتاں شش بیتاں نی سر قاضیہ رو گئے شتن نی گیٹ نزدیک ہیں یکی دستہ گتا یکی دستہ یکی ہتر دیان نے گیٹ نزدیک کا راستہ چو ہتر دا بدن نکنے قاضی جنک کا مشکی سرائیں پیدا گئے ای گیٹ ترنزے ہمیں جنک لگ گئے وہ ہمارا مشکا کاب جنک لاپور ریا چکمات بھی قاضی زاماتا پدا رہ دے گئے استے مانا مجاں برن ہرچی بکن شریعت دیوان نی شتان شریعت پیش بیتاں قاضی نام سلطان محمود ہے نا
شرط و شربور قاضی شرانی شرط و شربور قاضی شکرگال گوشی تئی شریعت چیئیں غور بکال گوشی منی شریعت اسے کہ منی یگمان دانی زورتا موتی دان لوٹتا روچ درایا شنیا اٹھتا وکی دانی آورتا مانشی جان گوشتا لوٹتا کہ گوما زبانی کتا بلوچی زبانی کتا گوشی شر تئی زہما زیر ای رازوہ ہم روکی ماں کان او شتابی ایر بیا مرد جانا بر ترازوہ بکن گوشتا دانا اگر ہم سر بیایا تو زیر برو تی دانن بدلا اگر نہ کم بھی ہوں تی کشگیں گیج بھی ہوں تی کشگیں خوشی وجہ منی دعویٰ کونی مردہ گوڑا گرل لیں منی دانی مردہ پہلنا اشارے گوڑا منی شکرانہ بلے اٹیم شکرانہ 10,000 روی 10,000 پدی گیپتے گوڑا خوشی تئی شریعت چیئں ہوشتر مرد خوشی منی شریعت ہمشی منی ہوشتر بیتی منی وطی ڈگارا اسے درگاہ بات کا منی ہوشتر تراز داتا ہوشتر چاہتا کبتا موتی ہوشتر بدلا لوٹا خوشی بلے منی مہریہ برو باغا بکا سواہی برو در پلہ بکن کوکا رواہی اگر ہوشتر پوا دگراہی بچاری تی ہوشتر مرگت کا اگر نہ ہوشتر کپ چاہتا وہ مٹیں ہماہی تی ہوشتر مٹیں گڑا چو وجہ تی ہوشتر مدانہ دگراہی چاری منی مہوں باپ نے تی کہ ماپیں اور تی شریعت چین برات برادا خوشی منی شریعت ہمشی ماں صاحب رات بیتی مال سرہ ملتی ہیں چو درگاہ بات کا کہ ماشم مال دیتا حفظہ سوار بیتی گا منی برات حفظہ جاتی کشتگی موتی برات بدلا لوٹا شر صباحی منی گوڑا ہے زیر ہے اچھا رکابے بھی دیا ایشیا بجن حفظہ کشتی اسی ایڈولا باقی موات میرے اسی موات میرے شمار گت کا آئیا شم فیصلہ کو تھا اسی شر مائے گئے پہل لیں اسی شر منی شکرہ نہ ہوں میرے پھر تئی شریعت چینی برات برادر ہمیں بان چیرہ بیتا کچھ من بعد دو مرد بیتی بان چیرہ واب بیتی ہیں شاید در گئے با دور کتا من برات گوٹا کب تو کشتی کچھ ہاں شرن تو منی بلڈنگ سرا بھی چمودا یلو کم ہوتا ہے سرا کا بلی میری خوشی مودا کہ ماں دور بکنا ماں نیمرا میرا ماں منی برات بیر ہنشا پہل لیں پھر تئی شریعت چیئیں زامت قاضی خوشی منی شریعت ہمشہ منی چوکی کوشتا منی جنین لاپور بیتا کپتا خوشی منی حبرہ گرہ شا معاف بکا خوشی معافی نکنا ماں چوکو بدلا لوٹا یہ صاحب رن جستی کا خوشی معاف بکا خوشی معافی نکنا خوشی معافی نکنا ہے خوشی منتی گپاں گوڑا بیجنا بلے مرد میں اشکنا خوشی بلے اشکنا خوشی گوڑا منی شریعت گری خوشی کہ یہ جنینہ ہوتی کا بدی ہے بلے بارتے ہوتی لوگے کہاں لاپور ری کہاں پدا ہمیں ساتھ کے کہے پدا کاری ترداتے نی قاضی زامات سے لونجا نے رندہ گھونے گو